اچھا، ماشاءاللہ، زبردست پڑھائی۔ تے اے ݙسو، پاکستان کݙاں بݨا؟ پاکستان دا جی نہیں ساکوں پتہ۔ کیوں، تینوں کیوں نہیں پتہ؟ اے ساݙے ڄمݨ توں پہلے دا بݨا، بابے دے ڄمݨ توں پہلے دا بݨا، تاں اساں کیا پتہ سی کروں آ کے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ ساݙے وزیر اعظم دا ناں کیا ہے؟ وزیر اعظم؟ ہاں۔ عمران خان۔ اچھا، تے ووٹ کیں ݙتا ہئی؟ ووٹ میرے تے کول آئی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، اگر ہݨ ووٹ بݨ ڳئے، تے اس وار تیرا کیا ارادہ ہے، کیں ووٹ ݙیسیں؟ اس وار میرا ارادہ بݨدا ہے، میں مخلص لوکاں ݙیساں جیڑھے غریب غربا دے حق وچ ہوسن۔ تے اگر ݙٹھا ونڄے تاں عمران خان پیسے تاں ݙیندا پیا اڄ کل، کونی نا؟ اے پیسے نہیں، ہاں۔ اے ایں سمجھو ڈھوری ہے، ڈھوری۔ اچھا۔ ہاں۔ تے نواز شریف ٹھیک آ؟ ٹھیک آ نواز شریف۔ تے تحریک لبیک والے مولوی جیڑھے ہن؟ او ٹھیک ہن۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ میں تاں تینوں آہداں یار توں۔ زیادہ طور تاں ساکوں ممتاز قادری ٹھیک آئی۔ ہاں، او تحریک لبیک والے، او ممتاز قادری درو اے پارٹی دے ہن۔ ہݨ اس دفعہ ووٹ تیں تے میں کوشش کرنی ہے جو ووٹ اساں پاوݨا ہے تحریک لبیک نوں۔ ہاں۔ تحریک لبیک نوں تاں گھناسوں، تاں ڳل اتھے نظام ہووے، نمازاں آلا، روزہ آلا، تے نماز پڑھدے ہو کیا؟ جی، پنج ٹائم جی۔ واہ، ماشاءاللہ۔ تے روزے وغیرہ؟ روزے بس ادھو پاڑے، کیونکہ نہیں رہندی طبیعت سیٹ۔ اچھا، اچھا۔ معدے دے مریض ہو؟ ہاں، معدے دے مریض ہاں۔ ٹھیک، ٹھیک۔ سال دے وچ کتنی دفعہ روزے رکھ چھوڑیندے؟ سال دے وچ جو مہینہ ہوندا ہے روزہ، ہے؟ تقریباً بعض اوقات 10 ہی چھک چھوڑیندے ہیں، 15 ہی چھک چھوڑیندے ہیں، اچھا۔ 16 ہی چھک چھوڑیندے ہیں۔ ماشاءاللہ۔ ٹھیک، ٹھیک۔ ہور کئی مہنگائی دے بارے سݨا، کوئی مہنگائی ہے کہ کانا؟ مہنگائی دیاں تاں کیڑھیاں ڳالھاں کریندا توں؟ اے ڳالھ ہݨ سچ ہے جو ݙسیندے پئن جو بندے جیڑھے مردے پئن، مہنگائی دی وجہ توں مردے پئن، جو مہنگائی زیادہ ہے، عوام سوچیندی پئی ہے، اٹیک تھیندے پئن۔ اے ڳالھ اسے دی وجہ توں مردے نہیں پئے، ٻئی کیہدی وجہ توں؟ کیویں؟ ہاں۔ زیادہ سوچیندے ہن؟ زیادہ سوچݨ دی وجہ توں۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ہور؟ ٹھیک ہے۔ کائی سݨا رہے؟ کیا سݨاواں؟ چلو، ٹھیک ہے، ہݨ بس۔ ٹھیک ہے۔ چلو، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔